آپ فرمیندے، میری بھیݨ زینب، کوݨ آہدے جو حسین کلھا ہے؟ میݙے رلے میݙا اللہ ہے، واللہ میݙے کٹھے رسول اللہ ہے۔ او کوݨ آہدے جو مدنی دی چھڑا مدینے وچ جا ہے، جتھ کھڑاں میݙے نانے دی نگاہ ہے، کلھا کائنی، نانا محمد تاں میݙا ہمراہ ہے۔ مسلمانو، حضرت حسین کریم دے کٹھے کربلا وچ نانا سئیں ہن یا کائنا؟ وے خدا دی قسم، اڄ وی حدیث پاک چا تے ݙیکھ، بی بی سلمیٰ رضی اللہ تعالیٰ عنہا فرمیندی ہے، جݙاں 10 محرم دا ݙینہہ ہا، اݨ چتا میݙے اکھیں وچوں ہنجھوں دا مینہ ہا۔ آکھیم ونڄاں بی بی ام سلمہ کنے، اپݨیاں ہنجھوں ݙکھاواں، اپݨے درد ونڄواواں۔ آہدی قسم رب دی، جݙاں میں ڳئی آں، کیا ݙیہدی پئی آں، میݙیاں تاں ہنجھوں ہن بی بی ام سلمہ دے ہنجھوں دے پرنالے۔ میں آکھیم اماں، میں تاں ٹر آئی آں اپݨے درد سݨاواں، توں کیوں ٻیٹھی روندی ہیں؟ آہدی ٻچی، قد رأیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ہݨے ہݨے لجپال محمد دی زیارت تھئی ہے۔ آکھے میں آکھیم اماں، جینکوں مدنی دا دیدار ہووے، چھکدے جو باغ بہار ہووے، یا روندا زارو زار ہووے۔ فرمائنے ٻچی، بے شک جینکوں مدنی ملے، ہر ویلے کھلے، پر جیویں میکوں ملے، شالا کہیں کوں نہ ملے۔ اڑی اماں کیویں ݙٹھی؟ آکھے علیٰ رأسہ و لحیتہ تراب۔ میں ݙٹھم مدنی دے زلفیں وچ دھوڑ ہئی، حضور دی ݙاڑھی اچ گرد ہئی۔ ݙٹھم تے دھاڑ نکل ڳئی ہے۔ آکھیم یا رسول اللہ، تیݙے زلفیں دی مٹی رب نہ ݙکھاوے، تیݙے چہرے وچ غبار نظر نہ آوے۔ سئیں کیہی مٹی ہے؟ فرمائنے قد شہدت قتل الحسین آنفا۔ ہݨے ہݨے لال حسین کوہوائی امداں، اپݨے ٻچے کوں شہید کرائی امداں، کربلا کنوں جھوک لݙائی امداں۔ اے جیڑھی تیکوں ݙسدی گرد غبار اے، کربلا کنوں تھئی میݙے اتے سوار۔ یارو ایمان نال آکھو، حضور کٹھے ہن یا کائنا؟ فرمائنے بھیݨ متاں سمجھیں حسین کلھا ہے، کائنا کائنا، میݙا نانا وی رلے ہے، رب رحمان وی رلے ہے، ݙو کریمیں دی چھاں دے حسین تلے۔ آپ فرمائنے میں تاں ہیں واسطے پکریندا پیاں، آکھے میں حجت مٹائی ونڄاں، نانے دا امتی کوئی بچے تاں بچائی ونڄاں۔ آپ ول گھوڑے تے اچے تھین، انہیں یزیدیاں دے منہ کیتے۔ فرمائنے وے ظالمو، متاں سمجھو تہاݙی فوج میݙا پاݨی بند کرائی رہی، اہل بیت دا پاݨی رکوائی رہی، میکوں تہاݙی فوج دی پرواہ کائنی، ونڄݨ چاہاں میں فرات تے، روکݨا میݙا کہیں راہ کائنی۔ آپ فرمائنے ذوالجناح گھوڑا ہک تاں آخری جولانی ݙکھائی آ، انہیں موذیاں دے وہم تاں ونڄائی آ، اہل بیت دے امام کوں پاݨی تاں کم ݙے آ۔ فرمائنے جݙاں آپ حکم سݨائیے، ذوالجناح گھوڑے پرواز ݙکھائیے، میݙے حسین تلوار چلائیے، کئی موذی دی گردن اݙدی ڳئی ہے، ذوالجناح گھوڑا پلتھی جݙاں ونڄ تے پاݨی اچ لائیے۔ آپ فرمائنے ذوالجناح گھوڑا کئی ݙینہہ دا تریہا ہئیں، اڄ تاں پاݨی پی گھن، اڄ تاں رڄا تھی گھن۔ آپ واہ نگاہ عرش تے جوڑی اے، پر ݙیکھن تاں ذوالجناح دے نیر پئے۔ آپ فرمائیندے، کیوں نہیں پیندا پاݨی؟ رو تے آہدے، کریما، جے سچ پچھدیں، علی اصغر پیاسا کسدا ݙٹھم، علی اکبر پیاسا ویندا ݙٹھم، او میں پیواں پاݨی، رت رو کے عمر نبھیساں، ایہو داغ قبر گھن ویساں، جیڑھے پاک ٹر ڳن، میں وی پاݨی اتھائیں ونڄ ورتیساں۔ مسلمانو، آپ گھوڑے کوں واپس ولایا، دشمن سمجھا شاید سید پاݨی پی تے آیا، آپ کوں تاں گدلے پاݨی دی لوڑ کائنا ہئی، جتھاں روزہ ٻدھیجݨا ہا، کوثر تاں تھوڑ کائنا۔ واہ واہ، سبحان اللہ۔